إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا وتعوذوا بالله من الفتن ما زهر منها وما بطن أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد استر عوراتنا وآمن رواتنا اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين.
اجمعين يا رب العالمين. ہم پرچم توحید کو لہرا کے رہیں گے، پھر گلشن اسلام کو مہکا کے رہیں گے۔ ہم پرچم توحید کو لہرا کے رہیں گے، پھر گلشن اسلام کو مہکا کے رہیں گے۔ شرما کے رہیں گے، پھر گلشن اسلام کو مہکا کے رہیں گے۔ پرچم توحید کو لہرا کے رہیں گے، پھر گلشن اسلام کو مہکا کے رہیں گے۔ سری تعریف اللہ تعالی حق، درود و سلام سن بذات مقدس جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ انسانی زندگی ہند اختتام چھ موت، موت بعد یس نو زندگی شروع چھ گژھن ات چھ اس اخروی زندگی ونان۔ اخروی زندگی ہند سلسل چھ قبری پیٹھ شروع گژھن، امی اعتبار چھ قیامت کی تیاری برونہ اکس انسانس قبری ہنز تیاری کرن۔ یہی وجہ چھ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین امیک زبردست خیال کر۔ خلیفہ ثانی حضرت عثمان غنی ذنورین رضی اللہ تعالی عنہ سن غلام کرن بیان، کان عثمان اذا وقف علی قبر بکا حتی یبل لحیته،
حضرت عثمان رضی اللہ عنہ غلام کرن بیان عثمان رضی اللہ عنہ یل کن قبرستان پٹھوس پنن قدم ٹھہراو یعنی کن قبرستان اندر اوس پنن قدم ٹھہراون پھبا کا سوس زبردست وادن سوس سٹھا اوشہارن یوتا اوش اوشہارن حتی یبل لحیتہ تہند ریش اوس امی ودن سی تر گھن امی اوش سی تر گھن یمن آو سوال کرن اے امیر المومنین اے عثمان رضی اللہ تعالی عنہ یل تہی برہ کن جنت و جہنم تذکر یون کرن تہ چون یوت ودن یوت تہ ودن چھو قبر وچھت یا قبر ہن تذکر بوزت عثمان رضی اللہ تعالی عنہ دتک جواب ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال نبی مکرم صلی اللہ علیہ وسلم شو فرمومت ان القبر اول منزل من منازل الاخرہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم شو فرمومت آخرت کیو منازل و اندر چھو گرنک منزل سکو قبر فَإِن نَجَا مِنْهُ فَمَا بَعْدَهُ اَيْسَرُ مِنْهُ یم قبر ہند عذاب نش لوب نجات ان وال مراحل کر تسند خاطر آسان پروردگار یم جماعت خاطر کر آسان حاضرین ہند خاطر کر آسان ونن والن تو بوزن والن ہند خاطر کر آسان وَإِن لَمْ يَنْجُ مِنْهُ فَمَا بَعْدَهُ أَشَدُّ مِنْهُ یس قبر ہند عذاب نش نجات ملو ان وال منازل کر اللہ تعالیٰ تسند خاطر سخت ربا سان خاطر کرز آسانی ونن والن تو بوزن والن ہند خاطر کرز آسانی آمین یا رب العالمین اسی لیے پز اس عذاب قبرس کھوچن اس پز ربس دعا کرن کر تمن خوش نصیب لوکن اندر شامل یم سائم عذاب نش تھو حق رب محفوظ آمین یا رب العالمین اس کر حض دعا اے رب یہ جماعت یس مسجد اندر ونکس موجود سا جماعت یس یم مسجد نبر مسلمانن ہن جماعت تم تھو ہم نش محفوظ آمین یا رب العالمین قبر ہند عذاب چھ اک حقیقت چونکہ امیک تعلق چھن مشاہدہ سیت کی بلکہ امیک تعلق چھ ایمان بالغیب سیت اسی لیے چھن اس امیک ادراک ہیکن کرت کی یت پاٹھ اس ایمان چھ فرشتن پٹھ حالانکہ فرشتہ چھن اس چشمو ہیکن وچھت کی یت پاٹھ اس ایمان چھ جناتن پٹھ حالانکہ جنات چھن اس چشمو ہیکن وچھت کی یت پاٹ اس ایمان چھ جنت تو جہنمس پہ اشن چشمو جنت تو جہنم وشمت مگر اس تسلیم کرن جنت تو جہنم چھو فرشت چھ جنات چھ یتھے پاٹ چھ اس تسلیم کرن قبر ہند عذاب چھ یتھے پاٹ چھ اس تسلیم کرن قبر ہند عذاب چھ برحق تکیاز عذاب قبرس متعلق بے شمار آیات قرآن مقدس عذاب قبرس متعلق بے شمار احادیث صحیحہ یم بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن مجید کھولو تو یور گھت یل سورہ مومن تو پڑھو آیت نمبر 35 تو 36 اللہ تعالیٰ شو ات آیت من عذاب قبر تذکر کرن رب کرن بیان فوقاہ اللہ سیئات ما مکروا وحاق بآل فرعون سوء العذاب رب فرماون اس بچو پنن پیغمبر سیدنا موسیٰ علیہ السلام کمن نش بچو فرعونس نش اور یس تہند قوم اس
تہند بر تدبیر نش بچو اس پن پیغمبر سیدنا موسیٰ علیہ السلام رب فرماون سوء العذاب النار يوردون عليها غدوا وعشيا ويوم تقوم الساعة وادخلوا آل فرعون أشد العذاب اج بچو پن پیغمبر سیدنا موسیٰ علیہ السلام فرعونس نش تسندس قومس نش فرعون تو تسند قوم کور عذاب سندر گرفتار پروردگارن رب فرماون تم کر مے عذاب سندر گرفتار اور عذاب سی ہوت اندر کرم نہ گرفتار کی بلکہ سوء العذاب النار یوردون علیہا غدوا وعشیا رب فرماون پرت دو صبح پرت دو شام چیم نارس پٹ پیش یون کر فرعون تاسن قوم یم چھ پرت دو نارس پٹ یون پیش کر صبح تہ تو شام تہ یت یوت نا ویوم تقوم الساعة ادخلوا آل فرعون اشد العذاب رب فرماون یم دو قیامت قائم گسہ یل قیامت قائم گسہ رب سند حکم سر تہ لبہن قوم فرعون تہ لبہن فرعون سخت عذاب سندر مبتلا رب اس بچو زی امی نش آمین یا رب العالمین امی آئے مبارک تل گو اسی معلوم کہ یس عذاب قیامت کی دو فرعونس تسندس قومس کر رب سو عذاب اس عذاب عظیم مگر امی برو صبحن تو شامن فرعون تو تسند قوم نارس پٹ پیش کرن یہ یت کت پٹ دلالت کرن کہ یہ عذاب چھن برزخی عذاب اس ونکس کنٹینیوسلی چلن اس دوام سان ان عذاب کرن پریت دو پریت صبحن تو پریت شام یہ اک دلیل عذاب قبرچ دویم دلیل قرآن مقدس پٹ سورہ توبہ تو آیت نمبر اکھتا اکھ پڑھو رب فرماون سنعذبهم مرتین ثم يردون الى عذاب عظیم ان قریب دمو اسی من زعذاب ان قریب وچھو تو یمن نافرمانن دی رب زعذاب اور ثم يردون الى عذاب عظیم ام بعد دی اللہ تعالی زبردست عذاب یت اس عذاب عظیم چھو ونا اللہ تعالی چھو ونا اہدم بہ یمن عذاب یمن نافرمانن بی دمک تم بعد عذاب عظیم یس لفظ عذاب عظیم چھت ام نش مراد قیامت و قضا رب تمہ عذاب نش دس نجات سہ آس تیوت سخت عذاب تک متعلق ون شیخن پانو کیا کرک روزے محشرس خاصن کامن آس تلواس سو عذاب وچھت آسن پیغمبر ونن نفسی نفسی پیغمبر آسن ونن نفسی نفسی ابراہیم علیہ السلام آسی ونن رب کائنات آل چھ سین مول سن کرن سوال سلام آسی ونن عرش والی بسین نچوس متعلق کرن سوال از یا کوئی سوال چونس دربار سندر نفسی نفسی آز کرز اس ربا حفاظت آز کرز ربا سند ذات اس حفاظت یا سن پیغمبر کرن دعا شیخ ونن پانو کیا کرخ روز محشرس خاصن تامن آس تلواس پانو کیا کرخ تت گٹ قارس نبی تی مرسل یتی کھنتراس رب ونن یمن قرب عذاب عظیم ام نش مراد قیامت و قضا مگر ام برہ رب ونن یمن دم بہ عذاب یم عذاب کم دی اللہ کیا دی اللہ تعالی یمن ام نش مراد یمن نافرمانن میل دنیاوی زندگی من عذاب نافرمانن میل دنیاوی زندگی من عذاب بیا عذاب سو گو قبر ہند عذاب
Nafarmanın meyli ah dünyevi zindagi andre sazah iman meyli dünyevi zindagi andre azab marna baat karek qabri andar te azab parvardigar rabaiz bache uzi emi azab nish hazirin te ghaibin te zekh mafuz amin ya rabbal alamin یم قرآن مقدس کی آیت یم دلالت چھ یت کٹ پیٹ کرن کہ عذاب قبر چھ برحق قبر اندر چھ مس انسانس عذاب یون کرن چھ برحق بوجو حدیث بیان کرن سیدنا زاد ابن ثابت رضی اللہ تعالی عنہ صحیح مسلم حدیث زاد ابن ثابت رضی اللہ عنہ کرن بیان دوہ بنیو پنس کھچرس پیٹ نو تشریف بنو نجار کس باغ سندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنس کھچرس پیٹ نو بنو نجار کس باغ سمز تشریف اچانک لوجم کھچر ہوڑ کرن اس گو خدش کھچر گوسن بن دن دارت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیزہ کرم کھچری ہوڑ از گو خدش نبی صلی اللہ علیہ وسلم گیس نے بن ان لائن رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن نظر مبارک پہ قبرن کیہن کن فرمو کہ ہم چھ قبر یہ مو کر عرض آنا ہم چھ قبر نبی صلی اللہ علیہ وسلم فرمو ایمن قبر والن گزان تو ہی اندر یز جماعت و سکن سوت ایمن کو رکھ سوال تو ہی اندر کس زانی ایمن قبر والن شخص آخ لوگ عرض کرنے دبن بزان خیم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بازان خیم فرموس یم کم اشخاص یہ شخص لوگ عرض کرنے دبن یم چھ شرکی ہن موت مودی مت شرکی ہند زمان سندر دور جاہلیت سندر مودی مگر یم اس مشرک یم مود اچ شرکی پیٹھ شرک کرن کرن گزرے نبی علیہ السلام فرموخ ان هذه الامه تبتلى في قبورها فلولا ان تدافنوا لدعوت الله ان يسمعكم من عذاب القبر الذي اسمع منه نبی صلی اللہ علیہ وسلم فرموخ یارو یم اشخاص یمن قبرن اندر دفن یم چھ ونکس پنن قبرن اندر آزماؤن یون رب از بچو اس دن آزمائش نش یم چھ پنن قبرن اندر ونکس آزماؤن یون پس میانو صحابو اگر میں یم کچھون خوف آسی ہے میان امت ترائی مردن دفن کرنی اگر نہ میں یہ کچھون خدش آسی ہے اندیش آسی ہے میں امت ترائی مردن دفن کرنی تیل کرحب ضرور پروردگارز دعا رب کائنات یت پوچ میں یمن قبرن ہن چک عذاب بوزناون پنیو گوش مبارکو تیت پوچ بوزناو میں امتی تی قبرن ہن عذاب مگر صحابو میشو خدش لخت رائن بنن مردن دفن کرنوی تیل اگر تم بوزنوی قبری ہوند عذاب پروردگار عالمینن میشو خدش لخت رائن میتن دفن کرنوی اگر تم یہ عذاب بوزناون آئے تیت پانڈ بی عذاب بوزن چھوس ام پدگو پنن صحابن کن مخاطب محمد رسول اللہ کیا فرمو حق صحابو تعوذو باللہ من عذاب النار ہے پروردگار سجو پنہ منگن رب سجو زار پار کرن تسجو دعا کرن عذاب نار نشجو سمگن نجا پت فرمو حق تعوذو باللہ من عذاب القبر صحابو پروردگار سجو پنہ منگن سوجو نجات منگن عذاب قبر نش رب استشی پنہ منگن عذاب قبر نش حاضرین چی پنہ منگن عرش والا لائے ہستن ناد سہل سک رات کر زم تھوی زمین نات مولوی انور کرن بیان رحمت اللہ سہل سک رات کر زمین بشارت رحمت
قصار حاضرین انسان ونن وال انسان بوزن وال انسان آمین کرن وال انسان آمین یا رب العالمین بشارت رحمت حج از باگ جنن شی عرض کرن نکیرو منکرن هندیس جواب نکیرو منکرن هندیس جواب تزم س ثابت قدم یم یم دنیا درمیت حال حالی درایت مستی اندر دیوار تم تو تھج ثابت قدم آمین یا رب العالمین تھجم س بیت قدم بیٹھ کو لو قرار رب دعا چھی کر مولوی انور رحمت اللہ آج چھی اس دعا کر نصیبا نصیبا کوثر کرزم مدر وچھن خیر الورا با جمل اصحاب وچھن خیر الورا با جمل صحابن فرمو محمد الرسول اللہ کیا فرمو حق صحابو تعوذوا باللہ من عذاب القبر پروردگان سجو پناہ مانگن عذاب قبر نش تعوذوا باللہ من الفتن ما زہر منها وما بطن بیعزو اللہ تعالیٰ پناہ مانگن ظاہری و باطنی فتنوں نش تعوذوا باللہ من فتنة الدجال صحابو بیعزو پناہ مانگن پروردگارس دجال سند فتن نش رب یہ جماعت تھزن محفوظ دیم نش حاضرین تو غائبین تھزخ محفوظ آمین یا رب العالمین صحیح مسلم یہ حدیث یت کت پیٹ دلالت کرن قبر ہند عذاب چھ برحق کیا نبی صلی اللہ علیہ وسلم فرمو یت پوٹ بشس گوشے مبارک بوزن یمن اشخاصن کس عذاب چھ کرن یون بکرا رب کائنات از دو امین امت گز بوزن مگر مے چھ حدش اگر یمو بوز یم کرن پت پنن میتن دفن خوف سیت کرن یم پنن میتن دفن کی ایتھے پوٹ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دپن دوہ بنو مے نش آیا یہودی خاتون یہودی خاتون آئی مے نش یم اس اہل کتاب یہودی خاتون آئی مے نش یہ لج عذاب قبرس متعلق میں سوال کرنے آخرس پہ ونم اے عائشہ گس قبر ہند عذاب نش تھینی محفوظ سے پروردگار عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان چونکہ ہم اہل کتاب یل یہ درائی مے رود ذہنس مز یہ سوال یل تشریف اشرف سن دل قرارن سانن چشمن ہن شہجارن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مے پرس تمن ات متعلق یہود خاتون آئی اور تمو کر قبر متعلق کیا سوال آخرس پہ دتک میں دعا گس قبر ہند عذاب نش تھین عائشہ محفوظ برور دے گا مے ون تو حض قبر اندر چھ عذاب گھن نبی مکرم صلی اللہ علیہ وسلم فرموس عائشہ عذاب القبر حق
تمشي اصل دعا دتمت كازي عذاب قبر شي برحق بيشك شي قبر اندر عذاب بيشك شي قبر اندر عذاب غسن كيوتو عذاب غسن قبر اندر تكور بيان محمد الرسول الله سنن ابي داود شهديس كيوتو عذاب شي قبر منز غسن نبي صلى الله عليه وسلم فرمو كيا فرموك شخص اخشان نه يوان ام پت چھ يہ قبر من دفن کرنے يوان یتھو یہ قبر من دفن چھ کرنے يوان ام پت چھمس فرشتہ سوال کر سوال کیا چھس کرن ما كنت تعبد اے شخص گسا کھڑا یہ قبر من کھڑا يوان کرنا گسا کھڑا ما كنت تعبد وان سکن سو اس کی عبادت کر نفس جو اس کو غلامی کرن پیر سن اس کی عبادت کرن بوینن بوینن تے برانن اس کی نعمت وان کم سن اس کو عبادت کرن کس اس چون معبود نبی صلی اللہ علیہ وسلم فرما اگر یہ مومن اس یہ قبر میں دفن کرو یہ شخص اگر یہ مومن ہو اس یہ دی جواب فان اللہ حداه قال كنت عبد الله توحید کیش نبی صلی اللہ علیہ وسلم فرمو اگر امس اللہ تعالی ہدایت دیت اتن توفیق دیت گو قبر من عذاب نش بچن تو شن پنس اختیار اس من اخت کی توفیق اسن اللہ تعالی سن دے اگر امس پروردگار ان توفیق دیت اگر رب کائنات ان امس ہدایت دیت یہ ون یمن فرشتن كنت عبد الله بوسس عبادت کرن حضرت رب العالمین فیقال له ان فرشت پرسن امس بیاک سوال ما كنت تقول في هذا الرجل ایتن چھ زمانہ اخ مانہ چھ امسی تصویر ہاونا بیاک مانہ چھنا بلکہ امسی بزبط طور پیش کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امسی ون ما كنت تقول في هذا الرجل یہ شخص چین زانن یکس یا اسنا مومن نبی صلی اللہ علیہ وسلم فرمو فیقول یہ دی جواب هو عبد اللہ و رسوله یہ چھو رب کائنات سن بند خاص تسند اخری رسول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فما يسأل عن شيء ام پت پرسن امس فرشت کہیں ام پت نین امس قبر اندر دشن طرف ای دور کھول یہ از کھوڑ طرف ای دور کھول اپنین جہنم چھ چھٹ امس ای ون اگر نسیمن سوالن صحیح جواب دساؤت اگر سیمن سوالن جواب دین سندر کو تو ہی کرایت تیلی اسی جہنم اسمن چون ٹھکان ای گر اسی چان خطر جہنم اسمن تیار کرمت پروردگارن ای دور بند کرن ام پتی از دشن طرف دور کھولن اپارین جنت چی چھٹ ام اسی ون شخص ہوک چو جنت سندر چون گر یس سے پروردگارن اتا کوری یت ایوز کی چگو کامیا اور بھائی جماعت کرن کامیا آمین یا رب العالمین ولكن الله اسمك ورحمك تكر ربن حفاظت يم جهنم نش تكر رحم ربن يم جهنم نش چون ٹھکان چھ یوہ جنت میں ام پت فرمو نبی علیہ السلام ام پت چھ بیا شخص ایون ان یش قبر مز ایون دفن کرن مگر یش نا فرمان یش نا فرمان یلی قبر اندر چھ دفن ایون کرن امس نش یش تھئی پٹ فرشت ایون ما كنت تعبد امس تی شو یوہی سوال غسن غسا کھڑا جسا سوال جواب ون سا کم سو زو سکی عبادت کرن پھائی اکول ایدی جواب لا دوری میں شن معلوم ہی بکم سو زو سس عبادت میں شن معلوم ہی میں لزا جبین ہی تروف باتھر میں کہ چھپاتا بکم سو زو سس عبادت کرن میں اوز بنو مت نفس بنون معبود قبر معبود بوین تبرین معبود یتن مے کنے اس نظر ایون تو تت سجد سوت اس مے اون معبود رب رب سنگم فرشت کرنا سوا ما كنت تعبد
وان كسن زوسو كي عبادت كارن قال لا أدري يكر فيقول لا أدري يكر عرض مشون مالو كنت أقول ما يقول الناس امپتی سوال کرن فما کونتا تقولو فی آدر رجل یہ شخص چین زانن یو قسشو یہ کریارز کونتو اقولو ما یقولو ناس کمی شوز با امس متعلق کیا تھا ہم بوزن مگر پانا شن پاتا بوسوز بوزن یہ شکستام شخص مگر میں شن پانس مانوم بوسستی ونن یہ لکھ امس متعلق ونن نبی صلی اللہ علیہ وسلم فرمو ام پت ہاون امس فرشت عذاب عذاب ہاون امس فرشت یل یہ عذاب وش امس گس ملامت امس گس افسوس ندامت گسس اور ام پت دون کنن درمیان تراون امس یم فرشت نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو دون کنن درمیان لائن امس اکی ششترو گز ست یم فرشت دون کنن درمیان یا کرنے سے ششترو گز یمن کنن مز داخل نبی صلی اللہ علیہ وسلم فرمو یوتہ دی انسان کریک یوتہ کر یہ چیخو پکار اگر جنات انسان سو چیخو پکار بوزن کی ٹھہرا ان زمین اس پہ پنن کا دم یہ اخ عذاب سندس حقس اندر اتھے پہ مختلف قسم کے عذابات یہ ان وال جمعہ پر تذکر کرو سوتی کرو تذکر کہ یہ عذاب بو تل کت پہ ہک انسان پن پان محفوظ کر اللہ تعالیٰ دین بوزن پت عمل کرن توفیق اقول قولی هذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات ما قلت صحیحا فمن اللہ وما اخطأت فمنی ومن الشیطان الرجیم